አርእስተ ዜና። ኢትዮጵያ ገጥሞ መዋዘለው ጸገማት በኢትዮጵያን በር በኃይልታ ተወጣ ዝፍትሑ ዘይ መኻኖም በሓድነት ተጠሙ ባልከም ዘድሊ ፕሬዚዳንት ሳህለወርቅ ዘውዴ ኣብ ምዕጾ ፌስቲቫል ሰሙን ኢትዮጵያ ገሊጸን። ምክትል ቀዳማይ ሚኒስትር ሚኒስትር ጉዳያት ወጣና የተደመቀ መኮንን ኢትዮጵያን መላ አፍሪካ ምልክትና ጽነት ኮይና ንክትቅጽል በሓባር ንረባረብ ክብሉ ጸዊዖም። ካብወጣይ ትጽቢት ተገብረሉ ዘተ ፕሬዚዳንት ኣሜሪካ ጆ ባይደንን ፕሬዚዳንት ቭላድሚር ፑቲንን ኣብ ዝቕጽል ወርሒ ኣብ ጀኔቭ ከም ዝካየድ ተገሊጹ። ሰላም መጣና ሀበለይ ሰዓት 12 ኮይኑ ማድ ዜና ጀሚርሎም። ኢትዮጵያ ገጥሞ መዋዘለው ጸገማት በኢትዮጵያን በር በኃይልታት ወጻ ዝፍትሑ ዘይ መኻኖም በሓድነት ተጠጠው ሞባይል ከመዘደሊ ፕሬዚዳንት ሳህለወርቅ ዘውዴ ኣብ ምዕጸው ፌስቲቫል ሰሙን ኢትዮጵያ ገሊጸን። ንሓደ ሰሙን ክካየድ ጸንሓ ቅነ ኢትዮጵያ መማረፅታት ሃፍቲ ጸጋን ኢንቨስትመንትን ኢትዮጵያ ዘመላኽተ ምንባር ድማ ተሓቢርሎ ቶማስ ሃይል ወዲድ ወሎ ኣባደመቀ። ሰሙነ ኢትዮጵያ ብዝብል ሽም ባህሊ ጸጋን መንነትን ብሄር ብሄረሰባትን ህዝብታትን ኢትዮጵያ ኣብ ሕውነት ኣደባባይ ንትርኢት ምቕራቡ ዘዘከር እዩ። እዚ ትርኢት ንሓደ ሰሙን ንበጻሕቲ ክፉት ኮይኑ ምጽንሑ ዘዘከር እንትኸውን መዕጸው ስነ ስርዓት ድማ ተገይሩሉ እዩ። እቲ ዝተሳለጠ ፌስቲቫል ባህሊ ቱሪዝምን ኢንዳስትሪን ንዜጋታት ምልላይ ኮነ ንምጥንኻር ሓድነት ዓብዪ ግደ ከም ዝተጻወተ ተሓቢሩ እዩ። ብፍላይ ድማ ኣብ ኢትዮጵያ ዘለዉ ህሉል ሃፍቲ ዓብዪ ምዃኑን ብዛዕባ ኢትዮጵያ ዘሎ ኣረዳድኣ ትሑት ምንባሩ ዘመላኽተ ፌስቲቫል ምንባሩ ፕሬዚዳንት ፌደር ኢሳል ወርቂ ዘውዴ ሓቢረን። ኢትዮጵያን ብቅጡ ኣናውቃት። ኢትዮጵያ ብዝግባእ ኣይንፈልጣን። ኣነ ኣብ ሓድኡ ክልል ኮይነ ብዛዕባ ካልእ ክልል ኣይፈልጥን ማለት ኣይኮነን። እቲ ናተይ ዘለኽዎ ክልል ንባዕሉ ብዝግባእ ኣይፈልጦን። ዘለና ነገር ምፍላጥ ብሓቂ ዓብዪ ነገር እዩ። ነዚ ድማ ኣብዚ ዝተገበረን ዝቐረበን ነገር ዓብዪ ረብሓ እዩ ነይርዎ። ኢትዮጵያ ኣብ ፈታን ወቕቲ ከም እትርከብ ዝሓበራ ፕሬዚዳንት ሳህለወርቅ ዘውዴ ዜጋታት ዘለውዋ ጸጋታት ተጠቒሞም ካብ ጸገማ ንክትናገፍ ክሰርሑ ከም ዝግባእ እተን ፕሬዚዳንት ጸዊዐን። ሃገራችን በእርግጥም እንግዲህ አሁን እንደምናየው ባለፉት ጊዜያት እንዳየነው በርካታ ፈተናዎችን ሀገርና ሕዚ ኾነ ኣብ ዝሓለፉ ጊዜያት ብዙሓት ፈተናታት ሓሊፋ እያ እናሓለፈት ድማ እያ። እዚ ድማ ኩላትና ጸገማትና ክንፈትሖም ይግባእ። ናብ ጎደና መጺኦም ሽም ሃገርና ንኸየባላሹ ብጣዕሚ ክንጥንቀቕ ይግባእ። ኢትዮጵያ ዓባይ ሃገር እያ። ብኣናእሽቱ ጸገማት ኣብ ዓይኒ ውሽጢ ክትኣቱ የብላን። ካብዚ ጸገም ንውፃእ ድማ እቲ መፍትሒ ኣብ ኢድና እዩ። ካብ ወፃእ እንተይኮነስ ባዕልና እንኽእሉ እዩ። እቲ ሰሙነ ፌስቲቫል መማረፅታት ዓሚቝ ሃፍትን ኢንቨስትመንትን ኢትዮጵያ ዘመላኸተ ምንባሩ ሚኒስትር ባህልን ቱሪዝምን ዶክተር ሂሩት ጣሶ ገሊጸን። ይህ ስራ ተጠናክሮ ቢቀጥል አገራዊ አንድነትን መደጋገፍን እና መተባበርን እዚ ተግባርን ተቐጺሉ ሃገራዊ ሓድነት ምትሕብባርን ምትሕግጋዝን ብዝበለጸ ድማ ፍቕርና ሰላምን ልምዓትን ንምዕባይ ዓብዪ ግደ ኣሎ። እዚ ፌስቲቫል ኢትዮጵያ ሓቂፋ ዝሓዘቶም ጸጋታትን መማረፅታት ኢንቨስትመንትን ንበጻሕቲ ውሽጢ ዓድን ወጻእተኛታትን ዘመልክት ነይሩ ምባል ይከኣል። ኢትዮጵያውያን እንተተሓባቢሮም ዘይሰግርዎ ጸገም ከም ዘየለ እቲ ፌስቲቫል ዘመላኸተ ምንባሩ ድማ እዩ እተን ሚኒስትር ወሲኽን ዝሓብራ። በሂደቱም ተባብረንና ተደጋግፈን ከሰራን ሃገራዊ ዓላማዎቻችንና ተሓባቢርና ተደጋጊፍናን እንተሰሪሕና ሃገራዊ ዕላማታትና ሕልምታትናን ዕውት ንምግባር ዝዓግተና ነገር ከምዘ የለ ትምህርቲ ዝረኸብናሉ ነይሩ ምባል ይከኣል። ብሓባር ደኺምና እንተይበልና እንተሰሪሕና ሃገርና ኣብ ዕቤት ብርኪ ንምብጻሕ ዝከኣል ምዃኑ ኣረጋጊጽና ኢና። ዜጋታት ኣብ ውሽጢ ፍልልያቶም ዘሎ ሓድነት ዘርኢ ፌስቲቫል ሰሙነ ኢትዮጵያ በብዓመቱ ተጠናኺሩ ከም ዝካየድ ዝተሓብር እንትኸውን ልዕሊ 22,000 በጻሕተኛታት ከም ዝጐብነይዎ ድማ ተፈሊጡ እዩ። ትካላት በዓል መዚ በጀት ትልሚ በጀቶም ምኽንያታውን ወፃ ብዝንኪ መልክዑ ከቕርቡ ከም ዝግባእ ቋሚ ኮሚቴ ጉዳያት በጀት እቶትን ፋይናንስን ቤት ምኽሪ ተወከልቲ ህዝቢ ኣተሓሳሲቦም። እቲ ቋሚ ኮሚቴ ናይ 5 ትካላት ትልሚ በጀት 2014 ገምጊምሎ ኣስማረ ብርሃን ወዲድዎሎ ኣባደመቅ ከቕርቦ እዩ።
قوام کمیته بجت توتن فایننسن بیت مخرت وکل تزبی نه کمیشن سباق مسالات نه کمیشن سنم قبارن گعزینا نه بورد هاجر و مرزا نه حل لون بعد تزبی کمودمان نه بیت مخرت کلات بیت صفتات تلم بجت عمد خلتش ناصر تربعتن جمجمو تقوام کمیته نت کلات بعلم زی بجت آب زغرب و تلمیز تفلال حتتات بمالعالمی تا کیدو کمیشن سنم قبارن تر گعزینا فدرال بر رسال سمتی میلیون شم من تمیت ناصر تعمشن شح نخلتش ناصر تربعتن آمتمرت بجت ساعت تنتخ بمنستر جنزب ستحزل لعلة المجنى برميتن شعات مليونين حموشة ميتن سبالن شعات شح مخانو تعبيريهم حتى زغربا عبالتي قوام كوميتي ويزورو سنايت دستادما اتفل اللين من تايكن دزيزا كل سفيح كوينو كبل حتيتن يجنزب منستر كسات او تاريا منستر جنزب كابز حزو بركي بميتن سبعان اربعة ميتاو زبالت اتلمي اتقومشن انتقرب نایت هاجر عام وسعان آتون نقدر قندي نيز أكل عب جمتوشتي زاتو أيو. سراو بسرعتي من مربت كنا ثام مفتر على بن لنا من ناسو. حدا اتسرح بسرعتك مرحلو زخ الكونتات كفتري قباء بزبل سلزغونا اتسرح بتعم عفييو نزد ما نميديا تخريز زهب كخوني قباء ابي تيبيا ابا تحساس بها سرح سرح بتعم وسانيو نزيز تدلدل بجتون مستسرح انتنس اصرن هاجرنا زلاتو سقا من ترى زه تحساس بجتي زبل رادا يبلنان کمیشن سباق مسائلی توپیا به منیستر گنزب کابست حضور برکی بجت به سالستمیتن سالستمیتاوی زبالت آت تلمی بجت نقلتش عناصر تربعتن عام تمرت زحتتن تخون نزد ما اقتصادی و عقمی توپیا کندی زاکلاب جمتوش ازاتو مخانو کاب عبالت قامتی کمیتی حتی غریب لیوم. یه سباق کمیشن به مایکرو اقتصادی فیزیکال معاقف. کمیشن سباق مسائلی آب تحتی مایکرو اقتصادی فیزیکال. نقلتشحن عصر تربعتن كاب منيستر فاينانسز توهابة تلمي بر حدا ميتن سالستان مليون ان تتكون اتوكوم الشنقنا بدمرو بسالستان ميتن سالسان شعتن نت بشدشتا ميتاوز بلز احاتي تيو ازي كنديز اكل ايكونوميا وعاقم ايتوبيا اب جمتوشتي زاتو تلمي بجتيو ترقتنو ما تشيمي اقراتشين ايكونوميا كموسن موني تاوكا کتاب عقمی تپیا توحت مخانی فلتیو ایخون بر حبیرو کر از جبوانگر از بیت مغری متعیش آواج ات کمیشن افز محش لقوان سرحت تو کمیشن اسفی عمهاوی فلتیو حدشت سرحتاتن جبعتن حلف نتن سرحن توای وایو حدشتی کمیشن راتون توشی خمیم بزن مغنا سرحتنا عبیتیم سب سابیت قام کمیته بجت توتن فایننسن بیت مغری تو کل تز بزخونا یا یش تصفهانی تو متکلات نمت انخارز غرب حتو بجت ادلاي مقالا قان تو خونه تکلات بعلم زی بجت گنا نستل علو حتوتا تعقابي ملاش كغرويق بايلن زيلاي ما نمت إياك يالو إيلا منسري فاينانسن بزي يرادا بلنو مناسبو أبزي حتو زلو أكالي لن منستر فاينانسون يرئو إيوهلنا إنا نحسب زغرب حتو بجت بتخكل تنتيرو زغرب ديو زبل نقر كرر ألو هاقرنا عبايت بمخانا دليتاتنا بوزحات يوم نززو البجت دما بوزحيو سلازي تكالات باع المزي بجت أبز دقاقمكم اترئوه نقر انتهاليو نغترئو احبر غزل دما بتوم تكالات زغرب تلمي بجت غلتش عن عصر تربعتنا متمرت ما مناين نتو بمقمقام نعاف قباي بيت مقرت وكالتز بغريبو كتس أدق كامز قبر دما نمفلات تخايليوم اب ایتالیا زلق سلام نمیرسال بیت کرسان ارتدوکس تو هدو ایتالیا ولح تهی و کم تسرح کدوسین ارتدوکس تا بیت کرسان گلیت ولام اب مخفتی جوای کدوسین ارتدوکس پاتریک بتوان کدوس ابونه ماتیاس کم زغالت او تا بیت کرسان نملا عالم سلام کل شعب سؤالات کم تلمن گلیت ام جوای کدوسین ارتدوکس اب وجود بیت کرسانن اب اوانا خوناتات ایتالیا تامی تاب میت زلق سلام زرکاب خوناتات نیم معرای سرح تأمتا كمزقبر حابيرو مالوم بيتا كريستيان كدوسان سلهونو مئمانان بيتشا سايهون سلا عالم هلو مالتم سلا سمايوم سلا مدروم بيتا كريستيان كدوسات سلزخونو نمئمانان تراح كيكونا بزعبا ملا عالم مالتون بزعبا سماي مدري انسسات بحافشا بزعبا فطرات كلهم تتليا كوين قنا عبزوان عبهاقرنان هزبنان كريستوس بدومو عبز قدسوم مأمنان دكنا كبيت فتنان داقات اما بمخانو لعلزخون اوان نابق زابير امرير ناخن تلي كن باكن كن حزنني قبا قداماتن عدواراتن منوكساتن اغايشن دياكوناتن مناسين مأمنان مأمناتن عفتنا ان تودكو مكران تبزحوم نقدس فينو دس باعت تاز ملكتو سلزخون اكال مفتحو خينو مسرح يقبو ايو اب هاجرنا بستفلالي مخنيات كاب مربتهم نبرتهم نستمزابلو قدرات نزبتهم وقنات حاجزن رديت ان مقبار تامت تواهيبو كسراح يقبايلهم يه قبايه
በሀገሪቱ በተለያዩ አካባቢዎች እየተጎዱ የሚገኙት እዚ ጉባኤ አብዛ ሀገር አብስፍላሊ ኸዋብታት እንዳተጎዱ ዝርከው መእመናንን ከመውን በሐፈሻ በዘይፍትህ እንዳተጎዱ ንዝርከው ሰባት መፍትሕ ዘምፅ አካል ኮይኑ ኣብ ጎኖም ጠጠው ክብል ይግባ። እዚ እውን ካብ መድሕኒትና ኢየሱስ ክርስቶስ ብዝተዋሃበና ሓላፍነት ምሕላው መሰረት ብጸሎት ብምጥዕራ ብናውቲ ማለት እውን መጽለሊ ምግቢ ማይ ኣልባሳትን ኣፋውስን ብምቕራብ ክትግብሮ ዝግባ እዩ። ብምዃኑ እውን ቅዱስ ሲኖዶስ ኣብዚ ጉዳይ ብዕምቆ ዘትዩ ውሳነ ክሕልፍ ኣብዚ መኽፈቲ ጉባኤ ክነተሓሳስብ ንደሊ። ከም መጸብጻብ ሪፖርተር ናይ ደቃቸው ሰማው ኩሎም ኣካላት ብምይጥን ብምድማፅን ንኢትዮጵያ ሰላም ሓላፍነታዊ ግቦኦም ከበርክቱ ከም ዝግባእ ተላብዩ። ለመንግስትም ሆነ ለሁሉም ተፎካካሪ የፖለቲካ ፓርቲዎች ንመንግስቲ ኾነ ንኹሎም ተናሓናሕቲ ፓርትታት ከምኡውን ንኹሎም ህዝብታት ኢትዮጵያ ንደሊ መልእኽቲ ሓደራ መሰረት ኩሉ ነገር መፍትሒ ኩሎም ጸገማትና ሰላምን ሰላምን ጥራሕ ምዃኑ ምግንዛብ ንሰላም እንትበሃል ኣድላይ ኩሉ ዋጋ ምኽፋል ኣድላይ ኮይኑ ተረኺቡሎ። ውሕስ ሰላም ኣብ ሃገርና ክረጋገጽ ዝኽእል ድማ ኩሎም ዝምልከቶም መዳርግቲ ኣካላት ኣብ ዙርያ ጠረጴዛ ተኣኻኺቦም ምዝታይ ምርድዳእን ሃገራዊ ስምምዕነት ክፍጽሙ እንተለዉ እዩ። ብምዃኑ እውን እዚ ንጽባሕ ዘይበሃል ሕቶ ኣለውና ምዃኑ ፈሊጥና ኩላና ኣብዚ ሰናይ ተግባር ክንተሓባበር ብሽም እግዚኣብሄር መልእኽቲ ወለዲ ክንሕልፍ ንፈቱ። ምክትል ቀዳማይ ሚኒስትርን ሚኒስትር ጉዳያት ወፃናይ ተደመቀ መኮንን ኢትዮጵያ ንመላእ ኣፍሪካ ምልክት ናጽነት ኮይና ንክትቀጽል ብሓባር ንረባረብ ክብሉ ገሊፆም። ንበዓለ ሕብረት ኣፍሪካ እንኳ ኣብፅሐኩም ዝበሉ ኣይተደመቀ መዓልቲ ኣፍሪካ በብዓመቱ እንትንዝክር ኢትዮጵያ ናጽነታን ክብራን ሓልያ መቕጸላ ብብርክ ኣፍሪካ ድሙቕ ታሪካዊ ትርጉም ዝህልዎ ኢሎም። ቅድሚ 125 ዓመታት ብወራር ሓይሊ ሃገርና ብባዕዳዊ ግዛኣት ምምሕዳር ቀቢፀ ተስፋ ሲዕቡ ጀጋኑ ናብ ዝገበርዎ ዘኹርዕ ተጋድሎ ሰብዋን ንዓወት ዓድዋ ናይ ምዃን ዘለኣለማዊ ዕድል ዓቲርና ኢና ኢሎም። ስለዝኾነ ኢትዮጵያ ንመላ ኣፍሪካ ምልክት ናጽነት ኮይና ንክትቅጽል ብሓባር ንረባረብ ክብሉ ገሊፆም። ኣብዚ ሕዚ እዋን ኣብ ውሽጣዊ ጉዳይ ሃገርና ናኣተው ኣብ ልዕሊ ሉኣላውነትና ዝገብርዎ ድፍረት ዝሓዘ ፅዕንቶ ከምዘይንምብርከኽ ብግልፂ ክፍለጥ ኣለዎ ኢሎም። ኣሜሪካ ብልዕሊ ላዕሎት ሓለፍቲ ስራሕ መንግስቲ ኢትዮጵያ ናይ ቪዛ እገዳ ከም ዘንበረት ሓላፊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ኣንቶኒ ብሊንከን ምግላፆም ዝዝከር እዩ። ምስዚ ተተሓሒዙ እውን ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ትውሳነ ኣግባብነት ዘይብሉ ምዃኑን ኣብ ናይ ውሽጢ ጉዳይ ኢዳእታውነት ምዃኑ ገሊጹ እዩ። ምስዚ ተተሓሒዙ ተወሳኺ መብርህክቡና ፖለቲከኛ ሙሉ ብርሃን ሃይለ ኣብ ስትሬን ዓዲምና ይመለና እንኳ ድሕና መፅኡ። እንኳ ድሕን ፀናሑ። እሺ መፈለማ ከም ሃገር ዘሎ ኩነታት ፀጥታ ከመይ ርእይዎ? ጽቡቕ ከም ሃገር ብሃገር ደረጃ ተርእናዮ ኣብ ኢትዮጵያ ማእኸል ዓዲ ሒዝካ ኣብቲኽን ካልኦት ክልላት ዝሓሸ ኩነታት እዩ ዘሎ ሕጂ ካብ ሃገርና ክፋል ግን ኣብ ከባቢ ትግራይ ምስ ዝነበረ ግጭት ተተሓሒዙ ሕጂ እውን ሓሊፉ ሓደሓደ ሽግራት ከም ዘሎ ይፍለጥ እዩ። ብዙእ ኮይኑ እውን እቲ ዝነበረ ኣሸባሪ ሓይሊ ሕጂ እውን እቲ ግዜያዊ ምሕዳር ስር ኮይኖም ህዝቢ ከግልግሉ ህዝቢ ሓገዝ ክረክብ ካብቲ ኣትይዎ ዘሎ ፀገም ክወፅእ ለይትን ቀትር ንሰርዑ ዝተፈላለዩ ኣብቲ ናይ ግዜያዊ ምሕዳር መሓወሩ ዘለው ውልቀ ሰባት መቕተልትን ማእሰርትን ዕፈናን ይበፅሖም ኣሎ። ምስኡ ተተሓሒዙ ግን ኣብ ሃገርና ናብዝሓሸ ናብቲ ንደልዮ ዲሞክራሲያዊ ዝኾነ ስርዓት ጉዕዞና ያው ባብዝሓሸ ብርኪ ይኸይድ ኣሎ ዝብል ግመታ እዩ ዘለኒ። እቲ ናይ ኢትዮጵያ ፀጥታ ክፍታሕ ብዘላቂ መፍትሒ እንታይ እዩ? ሃገርና ኢትዮጵያ ነዊሕ ግዜ ብዲሞክራሲያዊ ስርዓት ስእነት ብውልቀ መልእኽቲ ንዘመናት እንዳዊ ክወርድ ክዋረድ ወረሻ ትኻብ ፀንሐ ናይ ዲሞክራሲ ዝቅጠት ንክትወፅእ ህልክ ኣጨራሽ ዝኾነ ቃልሲ ኣብ ትገብረሉ ዘላ ወቅቲ እዩ። ምስ ተታሒዙ ሃገርና ኢትዮጵያ ምስ ናይ ውጪ ኢዳእታውነት ተተሓሒዙ ኢትዮጵያ እቲ ናፍቲ ንደልዮ ስርዓት ንኸይንኸይድ ብዝተፈላለዩ ኣጀንዳታት እንዳፈጠሩ ኢትዮጵያውያን ሓድነቶም ከየጥንክሩ ናፍቲ ናይ ኩሎም ዝኾነት ናይ ጋርኦም ዝኾነ ኢትዮጵያ ንኸይሃንፁ
ንኣሽቱ ብዝኾኑ ኣጀንዳታት እንዳፈጠሩ ክጋጭውናን ፀኒሖም እዮም። ስለዚ እዚ ክግበር እንተኮይኑ ሓደ እቶም ከም ኣጀንዳ ኢሎም ፀላእትና ዝሃቡና ዘይረብሑ ኣጀንዳታት ንጎኒ ብምቕማጥ ብሃገራዊ ኣጀንዳ ብምሕባር ሃገርና ኢትዮጵያ እቲ ንዘመናት ትደልዮ ዲሞክራሲያዊ ስርዓት ንክህሉ ምርጫ ክግበር እዩ ኣብ ዝቐረባ ግዜ። ስለዚ እቲ ምርጫ ፍትሓውን ዲሞክራሲያውን ተኣማንነት ዘለዎ ምርጫ ክኸውን ኩሉ ማሕበረሰብ ተወዲቡ ተደራጁ ኣከባቢኡ ብምሕላው ሰላምና ክዘርጉ ሓድነትና ክብትኑ ዝተፈላለየ ኣጀንዳ ብደገም ብውሽጥን ኮይኖም ዝንቀሳቀሱ ሓይልታት ኣጀንዳኦም ብምክሻፍ ክቃለስ ኣለዎ እዩ እቲ ዋና መፍትሒ። ከምኡ እውን መንግስቲ ፌደራል መንግስትም ናይቲ መንግስቲ ማሕበራትም ናይ ፀፅታ ሓይልታትም ጠንኪሮም ብተኣማንነት ብዝተዋሃቦም ሓላፍነት ክዋፅ ኣለዎ ዝብል መልእኽቲ እየ ክሕልፍ ዝደሊ። ከምዚ ንሕርዳእ ኮይኑ ምንታይ ንበዓል ኣሜሪካ ብልዕሊ ኢትዮጵያ ጣልቃ ዝኣት ኣለዋ? ከምዝፍለጥ ያው ኢትዮጵያ ለዋላዊት ሃገር እሞ ማለት እንታይ እዩ ምክንያትን ኢሉ ምሕዝ ፅቡቅ ከምዝፍለጥ ሃገርና ኢትዮጵያ ላዕላዊት ሃገር እያ። ምስ ኣሜሪካ ንብርክት ዝበለ ናብ ሚኢትን ገለም ዓመት ዝኣክል ፅቡቅ ዝኾነ ምሕዝነት ዝነበራ ሃገር እያ። ብፀፅታ ኣብ ምስራቅ ኣፍሪካ ምስ ኣልሸባብ ተታሒዙ በርካታ ዝኾኑ ስራሕት እናሰርሐት ዝፀንሐት ሃገር እያ። ከምኡ ተታሒዙ እውን ኢትዮጵያ ላዕላውነት ኣኽቢራ ዝነበረት ኣፍሪካዊት ሃገር እያ፣ ብቸኛ ኣፍሪካዊት ሃገር እያ። ምስ ተታሒዙ ደግሞ ኣቦታትና ቅድሚ ሚኢትን 25 ዓመት ብሓድነት ጠጠው ኢሎም ወረርቲ መፅኦም ኢትዮጵያ ክወርዋዊ ዝመፅሉ ወቅቲ ሓድነቶም ኣጠናኪሮም ፀለምቲ ኣብ ልዕሊ ፀዓዱ መስተንክራዊ ዝኾነ ዓወት ኣመዝጊቦም እዮም። እዚ ሓደ ታሪክ ኮይኑ ካብኡ ሕጂ ኢትዮጵያ ከዓ ካብቲ ንዘመናት ዝወረሰቶ ናይ ድኽነት ዓረንቋ ንክትወፅእ ናይ ኢኮኖሚ ነፃነት ንክህልዋ ኣብ ቃልሲ ትርከብ ሃገር እያ ኢትዮጵያ። ምስ ተታሒዙ ኣሜሪካ ብሰብኣዊ መሰል ጥሕሰት በፂሑ እዩ ብዝብል ኣብ መራሕቲ ኢትዮጵያ ናይ ቢዛ ክልከላ ኣዋጅ ሕሊፋ ኣላ። ንምንታይ እያ እዚ ገይራቶ? ንህዝቢ ኢትዮጵያ ስለተሓስብ ድያ ወይ ንህዝቢ ትግራይ ሓልያ ዝብል ምርኣዩ ብጣዕሚ ወሳኒ እዩ ዝብል እምነት ኣለኒ። ምክንያቱ ቀጥታ እዚ ክትሓዝ ዝኽእል ምስቲ ናይ ኢኮኖሚ ነፃነት ክትሓዝ ከሎ ምስሊ ህዳሴ ግድብ ህዳሴ ክትሓዝ ይኽእል እዩ። ንድሕሪ ተመሊስና እንተርኢና ቅድሚ 10 ዓመት ኢትዮጵያ ህዳሴ ግድብ ክትገዲባ ካብ ናይ ድኽነት ካብቲ ኣትናዮ ዘለና ድኽነት ክትናገፍ ክሰርሕ መሰረተ ድንጋይ ክትድርቢ ከላ ካብ ዓለም ባንኪ ልቓ ከይትረክብ ከበድቲ ፅዑንቶታት ተፈጢሮም ላ እዮም። ምስ ተታሒዞም ህዝቢ ኢትዮጵያ ካብ ዝበልዖ ቀኒሱ እቲ ግድብ ብምግዳብ ካብ ድኽነት ንክወፅእ ቁርጠኛ ኣቋም ወሪኡ እቲ ግድብ እውን ሕይ ኣብ ከፍ ዝበለ ብርኪ ኣብ ናይ 80% በፂሑ እዩ። ምስ ተታሒዞም ካልኣይ ዝውር ማይ ሙሉኢት ሕይ ክካየድ። ስለዚ ምዝ ተታሒዙ ከምቲ ዝፍለጥ ግብፂ ኣብ ኢትዮጵያ እትገብሮ ዝነበረ ዝፅዕንቶ ምስ ተታሓዘ እዩ። ካብኡ ዝተፈለየ ነገር ኣይኮነን። ምስ ተታሒዙ ግን ንምንታይ ኣሜሪካ ከምኡ ገበረት ዘይኮነስ ንሕና ኢትዮጵያውያንታ ክንገብር ኣለና ዝብል ተነትኩር ዝሓሸ ይመስለኒ። ንሕና ንዘመናት ኩሉ ነገር እንዳሃለወና ብምፅዋት ንክንነብር ዝተቐልወ ስርናይ ንዓና እንዳለኣኹ ዘርኢና እኳ ከይነውቅሎ ንብዙሕ ዓመታት ሓጊዞምና እዮም። ሓገዝ ግን ንሕና ዓና ካብ ድኽነት ክውፅና ኣይከኣለን። ይልቅ ንሕና ካብ ድኽነት ክንወፅ እንተኮይና ሓድነትና ኣጠናኪርና፣ ስለዚ ብዙርያና ዘለዉ ፀላእቲ ናይ ኢኮኖሚ ነፃነት ከይህልወና ኣብ ሃገርና ባዕልና ናይ ኢኮኖሚ ዋስና ከይነረጋግፅ ምስ ተታሒዙ ዝተታሓዘ ማዕቐብ እዩ ዝብል እምነት እዩ ዘለኒ። ምስ ተታሒዞም ናብቲ ማዕቐብ እንታይ እዩ ቲፒኤልኤፍ ካብ መቃብር ጉድጓ ደውፅኦም ምስ ፌደራል መንግስቲ ክደራደር እዮም ኢሎም ንምንታይ እዮም እዚ ኢሎም ዝብል ምርኣይ እውን ብጣዕሚ ወስ ኣገዳሲ እዩ ዝብል እምነት ኣለኒ። ምክንያቱ ከም ዝፍለጥ እቲ ኢትዮጵያ ዝነበረ ን20 ገለን 17 ዓመት ኣሜሪካ ከም ድላያ ጥምዝዞ ዝነበረ መንግስቲ ስለ ዝኾነ ብናይ ባዕላ ናይ ሃገራ ኢንተረስት እቲ ሕጂ ዘሎ ስልጣን ዘለዎ መንግስቲ ደግሞ ኣብ ኢትዮጵያ ስር ነቀል ዝኾነ ለውጢ ክመፅእ ቁርጠኛ ኣቋም ስለ ዘለዎ እዩ። ምልስ ኢልና እኳ ንድሕሪ ተርኢና ኣብዚ 3-4 ዓመት ዶክተር ኣብይ ኣሕመድ ናብ ስልጣን ካብ ዝመፁ ናብ ኣሜሪካ ዳርጋ ሓደ ግዜ እዮም ጉብኝት ከይዶም ምስ ተታሒዙ። ስለዚ ምንም ንሕና ካብ ኣቲንያ ዘለና በዓልና ኢና ክንወፅ ንክእል። ስለእሱ እውን ቁርጠኛ ኣቋም ከም ዘለዎት ናይ ኢትዮጵያ መንግስቲ ተገንዚቦም እዮም። ምስ ተታሒዞም
زمع قبضي دريبو خيلهم يوم جن كاب بزي جن كدن دخلنا دانا غير كم زي بلنا خنياتنا هنا كاب دخلنا كن خلاص أبن جورا علسي ما نمها جرب قلنا أتوزي كل خليهم نحنا جن أشني فينا دروس هنا كابنا يكون إقonomينا أننا نترجع قسنا بدحريو نبع لنا إنترست خنا راجسنا نسخة خم نيبوتاتنا تاريخ خم صحفو داقيم حجي خايتي بيويان تاريخ كان سارحي نازل إمنتي ملغتي أخلف سدلي إيش بولت كان يامو البرهان هاي لابو سيديو تاريخي بمحاوري تاسل زهابون أزي إذا مسكن سنة مشاك أنا مكابل بي إذا مسكن سوى تكالس نابز أغطل زينان تنحلف زي تبتاتونو طرف مرف أبالات رعدا وقجل لحوحات أبستفلالو كللات تقرأي كساب حزي راح عشران كل التن أولات كزيو من محدار كل التقرأي ما قطالو ما تسأراي مردات أواجه تتقوان أفليت ولوم كابزي بتوساخ عشر أولات تكزيو من محدار بترعدا وقجل لحوحات كم ستج أولين أربعة أولات تكزيو من محدار دما قدات بتحوام هوسبيتال كم زاعتو واتسأراي مردات أواجه تتقوان حابير ولوم نشم هزب تقرأيوم زيك ألو سوزلو خوزبل اسو قجل يا قداس هافت تخلل اندعنوه كم أون أبت خلل سلام المرقى أنخ عسل نسرح أبالات من محدار نغتلن الناج أوين يركب أبا استفلالي وعودتات تسألو تزخون إتابعان أبا العلاها قروم استفت أرأيداتاو نتوطاي نعلم بمفلات كسرحو كامزقباء أثليت هاي لقبر سلاسين يتيب قليتو تغستيشانو زواردتو يبرها بعد كاربوي هاي لقبر سلاسة لعلي إسران شوعتان ريكاردات سبارة إتيبيا أبعود أثليتيكس عالم كاندي كابز بالا حموش تهكرات كتسرع زقابر أيو إتيبي إوانا وخلطات ما بقى سجيرو مست أثليتس أنحيد سقابران تخون ساطي وزا أملكيتو حساب وزهاب هايلة أب إتيبيا زقبر إدا أتاونات حد لشو زي مخانو قليسو إتيبيا كاليلوچو بتالي با أثليتيكسو أمست تزنو فتاري كهونو إتيبيا كابكالوت بفلاي با أتليتيكس كابزلو حموشة تسلو تاقرات حانتيا إزي سارحنا أبزبركي زبت حنايا هاقر لومي دخيمي يوم تبايلو كم زمقبار بتعمي زحمميو بفلاي تناي تمالي بتعمي حزينوني مخنياتو أمريكاوين كم زي تزيي غورو دس مولاني أب إتيبيا استقمت أخل كلاق عزو ناي حاسد فرد إيوون كبير قليسو بما أنم لاي بليم مادرق كن وقص زقبنا نبعلنا أي كن جورو زقبنا بزي مقارنا كاب دخنت سلزي وطعنا كاب دخنت كن وقص سلزي دلي ونيو قبل على هجر زر إيدا تونت وزعي نعلم بمفلات أبستفلالي وثلاث زلوا إتبيان فتوت إتبيان حقي كفلتو كم زلوا ومون حبرو بزو إتبيان بزو تزن عفت أروش بملو عالم عاد أما العالم مزحت علمت إتبيان اللو زخري بزقعت أمي إتبيات كيوم كير بحية زولو مزحت اللو جنزي جزياويو خلفيو كي زارو سأزولون ألو نزياتهم حدرا كبليفتهم إلى أتون نتملا إتبعوين حدا بمقوار زحشة أقات عم زفت تريو زبالة هاي لقبر سلاسة هزبن منقستن بحابر سرح الوقتي كخوني كبقوني لو بقى هون راسا كن من ناي بسات بقارا من قوم بسات بقى حزب علينا نريلو ساعاتيو بحادة دونو لليو مخنيات خلو كن بتحلينا دحر حزي داقم تمليسنا ننبعلنا نوعا أصلو ساعات كمتي سلزي حزي دقاقي مازولو هزبي تيبيا ننكحي زبل كال أيزورو معرف انتربرنرشيب لمعات بروجكت دك آنستيو اللاو خوينم اتي بروجكت بريزدان فيدرئي سالورق زوري بترخباليو اللاو زخونم نزحلفو شعات عمتات بحترة فاينانس حسابنا هلونا بسرح زي أتوا دك آنستيو بمحقاز نابسرح زي أتوا دك آنستيو بمحقاز نابسرح فتارتي نخصاقرا كسرح زيز أنحي بروجكتيوم بزون باش حاز غزارة دك آنستيو كابب على نحليفة نبزوح زيقاتات عدل سرح كفترة آخي اليوم أب كتما دي سابان تشعاتم إتشح سابات قلقالو تطوري ستا مايزه بروجكت بمكتل كنتيبا وزور أدانش أبي تمرعوم مجمع حدار كتما دي سابا بكل تشحن عصر سلستان عم تمرت حدا شح بروجكتات زازيمون وقلقالو تكم زبقع مكتل كنتيبا وزور أدانش أبي قليتن بحفشا بمعالتي تيس عشح متر كيبيك ماي مهاب زخلو عام مؤتي قودا قدي كرسا مدرئيوم نمر غزبقعوم بروجكت تلو قودو أب معالتي سوسان شو مونتاج متر كيبيك ستماي زفل في اليوم كابزي بتوسخة كاكاليتي بولي نفاصل كلافتون كفلكة تماك إرقوسن كام اونت بروجكت أبستهانة اللو خبابين زر كابو نبرتي قلقالو تطوري ستماي زهبيوم مسزي قونن قونن دما زخفاك أرب ستماي نزلوهم كبابتات قلقالو تزوعل أب معالتي عسران كلتان شح متر كيبيك ماي
زفل فلو بروجكتاتون نمرقا باقي عميام بحافشا زون بروجكتات لعلحادة نتبشدوش شابيليان بروز اكام استقبر اللومن عقم مهرتي ماي بعال مزماين فساس من محلار كتما دي سباون معالتاو غرب قلقالوت ماي كابا حاموش نميتن سبعان اربعة تنشح متر كيبك نابشدوش نميتن سوسان اربعة تنشح متر كيبك كعبي كيليوم أمريكا بلعلى إثيوبيا زحلفت قدا بيزان قط أبا ومعقبن قبوا إيكونن كبلو وفر تويتر زمر إثيوبيا عن تقامو الناس معهم تسفايج عن زوار دوي برها بعد هاروي لعلى 110 عمت تاريخ زحزار ركب دبلوماسي إثيو أمريكا حبر أوراب حاك التي انهجرات مسرت زقبر أيو إز الدبلوماسي وركب زن هجرات بمخنيات وسنة من محدار جو بايدن نفاز أتوي مثل قبل عليسة بسلطان كوسر استحسب أجرى فيزان كتبه معقبن إثيوبياويان إن تقاوموا يوم بفلاي بتويتر إن تخيل زلو فري أبوشتي عدن وسأنزر كبي إثيوبياويان دمسي تقاومه إنك على حل يوم ممرحق يونيفرسيتي ديسابا دكتور مسن بتاسفة وسنة أمريكا قداي سبع أو مثل ولا أنت مثله كيدي للزب عبي كتب الدرس كل من قد إنك تحز زتو سر سكم تمخانو أبقى تويتر أسفير يوم أب يونيفرسيتي كاليفورنيا ممرحق ألمايو جبر مريم أم محدار جو بايدن نزلوا فتو تحوحات كمني سوزان رايس زامسلو دفع فأينا زيستو سالة سقم تمخانو يبرهو أكابي سبيل كونسل إتيبيا أميريكاويان دياقون يسوف تفارب وغنم عبوز عزن برو إتيبياويان أبقون نهاجرهم دفزولو لساعت حزي يلوم تمقواتي سو أو مسلات إدواء أدانو بوغنو إتيبيا مملا مايقد بداسة نمكوتات فقادنيا بزي مخانا زيستو سنة سقم تي حنا مفداي مخانو قليسهم. أب يونيفرسيتي جيجيكا ممهر حقن مكتار عثمان بوغنو زي قبو سانة أمريكا حساب كابز قلتسة إتيبيا ويان حدن تخون زحفرن كيم زقاتسرة وسانة كبل قليس وو. أمريكا مسقبنينياتات بمتحبار متحات مورال أتا أناكيدا زبل مكتار إتيبيا ويان بفتسوم زي رسعو وسانة يلو. عمدنيا الجزيرة بروفيسوري هنس قدام بوغنو أمريكا زعابي سحتت بوليس وزع سريحة أب زبل صحفو بيت ايو قدات وزع إتهاجر كنت تقرأي بزقبة أي تقنزبون يلو بعالتمو يحقي مهليت اللو بوغانا حقن يام راحتي نمسوء تنت كدالو اللو ومزبل زرابا نيلسان مانديلا العيلة مراحتي إتيبيا نازي كدالو واغا نمخفال دلوات كخونو اللو ويلا أب كندا زنبر أنتونيو مولاتو بوغانو صحافي تأزاز أكليلو هبتولد نهاجروم أمل كيتوم زهابو حساب غميتو حرنتنا كنت أناخر يقبة إبل أبتو وفري حزوين بزوحات إتيبيا ويان تولد إتيبيا ويان النات ساتفو يوم أبا كل الأوروميا قلقالو تزي قلنتن حاملو أسر مجمر مرها قبري رأسا محدارات كل الأوروميا أمحارا دوون سيدامان لعلو تحلفتي سراح فيدرال كل الأوروميا نبا قداتاتن هادا سنكيتات أبستر خابلو بعل تجمير لهم أبا كل الأوروميا زتقبر قلقالو تزي قلنت حد حدنا متحقازن كأثرن ليتن مسرح مسكال أوتيتبعين بحبار حونتو متنخارن مدقافن ما أخلز قبر حساب مخانو أبتمرها قبري تحبيريو هجراو بورد مرات إثيوبيا عصر 14 سنة كل تشحن عصر 3 سنة متمرات نسالت مهاب دمت مراتي مدلواتو نزاز ميركب أب وان مزقبع مراتي كابزقات أموز أقامات كارب لوجستيكسن مقوعزيان تمكرو بمساد مس منقستات كلل بحبار بمزراب نعلة دمت مهاب زدلو حقزات نتحوابرة كامزركب قليت لهم بمسارات زي كاب حد كلل زاد اللي حاجز مجو عزيا بتحف زفلت انتخون زاد ما نعلت دمت موهابي بستتلم اللخونة تاتن خوجن زل على سرحيلو هجر أو بورد مرت إثيوبيا أبزوت حبريتام
محبر سرح تنياتات بعلمز من قدتات دوبوب لعلى كل تنت وربعة بليون برن عبي يقدم هداس ايتوبي عد جيت بوند فاتي مولوم أبوان برات محبر ايتأشاتو مانايك قدم كبل أبالات محبر عب كل تازور هنت اتتقدب عب السالة تقولو بوتا بمخاد كيدي تسرح كمستعزبو واز خخيرم عد جيت بوند مقزازة لعلنا كابوشت اندقن كالأيزور مملا اماي هنت اتو نمتعن قافز سرحو تاقبارات كم زين قبل نمر ايولوم أبا كل اللي دوبه بكاد سرح بيت صحفت متحابر يتسات فو هزبي هنز أتعب يقدم هداسة إيتوبيا عيتا ملكاس إسرائيل أبا سنة سرعة رخكب تعدقيت بوند كامزقالت وو أبا يقدم هداسة إيتوبيا مرأيالو ألاونتنا زخونة بروجكت بمخانو وتم حاجزات تتنخيرهم كأطلو تلابيهم كبل زيز أبا ريبورترنا بروك تصفايهم نابا زينة تاتوز أنتن سقر تثبت استجابر اللوزات الرئيس أمريكا جو بايدن والرئيس فلاديمير بوتين نابزغت الورحية بجانب كمزكايد تجليتهم بفرنجي سنة عشر شدوشة بسويسرلاند جانب نخكايد تثبت استجابر اللون مرح تكلتين هجرات جات نجات زر خبزات جو بايدن نابسنت عند حرمتهم ننوح جزيد تبز نبرئتها بهلهم توم مرحتي عبكلتي أو ركبن حبر أو ربحن قدرت استراتيجين كمخريم تبهلو تثبت جبر بتوسخه لبدا فيروس كورونا نمقطع كلو زغبو امت حوارات كم اونزباو سلام ابا مرغات انصارن كالوت عالم لخوا اجندات تاع العلوم كم ززاتيو تاغليطيم بريزيدنت بايدن قدم حزي روسيا طقعه سايبر حويسو ابلع الامريكا حدغنيا زبهاله كايدات ختي لا ابزبل وقسا الناس معكو انت نبره روسيا بوغنا امريكا بلعلو روسيا استفلالي اغداتات بمنبار نايت هاجر ايكونومي ناي محداس تكبرنا كايدات مخانا غليصالا كمصابصاب تلفزيون روسيا امريكا مس فلسطين مزنبر اركب داغم كمتحدثو غليصالا بتوسخي اب يورساليم قنصلا بيت صحفت كمتخفت قال كمزاتوت تغليطولم كابز حليفو بمخنياتن زحلفو 11 معلت استخايده قنص اسرائيل وفلسطين زعنوت غزا داغم مهنا صحاغز كمتغبريام جليس أزلم إذا حساب منيستر قدات وطا أمريكا أنتوني بلينكن مسمى راح تفلسطين كمون قدما منيستر إسرائيل أبسترا خبليو تجليس أزلم إتوام منيستر قدات وطا أي هجروم ندحنة إسرائيل تقابرو وقت الحقز أبي بوتو أمو خانون وطوام قدما منيستر أرقاقيت أملم أنتوني بلينكن تمالي مس بريزدانت محمد أباسن قدما منيستر محمد شتايهن دحر زكايد وزتا أبا كل محيال الركب أمريكان في الإستئمن تزاتي نخبلو أبا محبرا وميديا تويتر مال أختو مسفيرهم كبلت أبت أبا بي بي سيوم